আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বন্ধুরা আজকে রোগী হলো রোগীর শরীরে কীভাবে আপনি জিন হাজির করবেন সেই বিষয়টি নিয়ে আলোচনা মনে রাখার কথা হলো যদি কোনো রোগীর শরীরে জিন হাজির হয়ে রুগীকে কষ্ট দিয়ে রুগীকে ছেড়ে চলে যায় যেমন হয়তো সে বকাবকি করেছে অথবা পাগলামি করেছে অথবা বেহুসে পড়েছিল এইরূপ যদি কোনো অবস্থা কোনো রুগীর হয়ে থাকে তারপরে আবার স্বাভাবিক হয়ে গেছে এখন এই রুগীকে আপনি যদি ওই জিনকে হাজির করে পুনরায় ভালোভাবে রুজির রুগীর শরীর থেকে বিদায় করতে চান তাহলে এই রুকিয়াটি আপনার জন্য রুকিয়াটি হলো আমরা যেভাবে পড়ে শোনাচ্ছি আপনি রোগীকে আসন করে বসিয়ে চোখ বন্ধ করে হাত হাতের মোট বন্ধ করে চুপ করে বসে থাকবে আর আপনি এই রুকিয়াটি ইয়ারফোনের মাধ্যমে অথবা সাউন্ড বাড়িয়ে দিয়ে রুগীকে আপনি শোনাবেন এই রুকিয়াটি শুনতে শুনতেই আশা করা যায় জিন এসে রুগীর শরীরে হাজির হয়ে যাবে ইনশাল্লাহ اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انه من سليمان وانه بسم الله الرحمن الرحيم الا تعلوا علي واتوني مسلمين اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انه من سليمان وانه بسم الله الرحمن الرحيم الا تعلوا علي واتوني مسلمين اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انه من سليمان وانه بسم الله الرحمن الرحيم الا تعلوا علي واتوني مسلمين بسم الله الرحمن الرحيم يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شعاج من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فاذا انشقت السماء فكانت ورده كالدهان فباي الاء ربكما تكذبان فيومئذ لا يسال عن ذنبه انس ولا جان فباي الاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواج من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فاذا انشقت السماء فكانت ورده كالدهان فباي الاء ربكما تكذبان فيومئذ لا يسال عن ذنبه انس ولا جان فباي الاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم يا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض والارض فانفذوا لا تنفذون الا بسلطان فباي الاء ربكما تكذبان ارسل عليكما شرج من نار ونحاس فلا تنتصران فباي الاء ربكما تكذبان فاذا انشقت السماء فكانت ورده كالدهان فباي الاء ربكما تكذبان فيومئذ لا يسال عن ذنبه انس ولا جان فباي الاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نثر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يَهْدِي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا بسم الله الرحمن الرحيم {قل أوحي إليّ أنه استمع نثر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جدّ ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا} بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا بسم الله الرحمن الرحيم أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير بسم الله الرحمن الرحيم أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير الله تعالى رحبه দুষ্ট জিন যারাই রোগীকে কষ্ট দিচ্ছ এসে উপস্থিত হয়ে যাও আল্লাহ তালার হুকুমে দুষ্ট দিন যারা রোগীকে কষ্ট দিচ্ছ এসে উপস্থিত হয়ে যাও আল্লাহ তালার হুকুমে দুষ্ট জিন যারাই রোগীকে কষ্ট দিচ্ছ এসে উপস্থিত হয়ে যাও